تفرج السيد هذاك depressed، قرد مسكين. حطيتها مع صديقته و maximize الماكينة جايب من عنده. تلهوا بوراحكم راهو، تلهوا بصحتكم راهو. قالوا ساقين، قالوا كاليك، قالوا ساقين. Désolé. ايه فاش تعمل؟ هاي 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 نار ساقين. اركح يا خويا اركح. ايش على خاطر طفله يهديه. زعما شكون المهبله باش يطلعوا في طقس مزيان مشمس كيف هناك باش يخدموا ساقين؟ ممكن العزلكة، ممكن لاري ويلز، ممكن ترينت وينز، ممكن سيبام، ممكن الله اعلم. لاري ويلز، سيبام، ديفيد ليتش، شكون هما هذوما قدامنا؟ ولا ما نعرف صاحبي. اي نعم صاحبي، يبدا تسخين من الشارع. تفرج البحر تقريبا. جبت crème soleil، crème soleil. crème solaire ولا ندري شنو. اه. برشا شمس برجولية، كانك جبت لنا شوية glace و crème solaire. اسمعني، هم طلعوا اشاعات اللي احنا قروده وكمل تاكل في ال banane تو. طلعوا اشاعات. حرك. فرش حتى من الشباك مبلول. اقسم بالله. قلت لك كانك جبت crème solaire واحد اقسم بالله. و glace وشوية jus دلاع، فهمت؟ اسمعني، بعد ال workout باش نبنكو غادي، باش نجيبو كراسي حارة بيرة باش نبنكو غادي وباش نستمتعوا بالشمس، فهمتوا، بالاجواء. وتنطلق الالعاب الاولمبية سنة 2025 باذن الله، احتفالا بالكريسماس. نحن ما نحتفلوش به خاطر احتفال تاع كفار. Squats، leg day محترم كما تحبوا، اليوم المنتظر. انا والله راهو نخدموا legs، ما تقولوش ما نخدموش، نخدموا legs، juste ما تمتيش الفرصة وكو. تعلم squat من عند غير autistique. اكبر flex عندنا في ال chaîne اللي احنا نخدموا bench اكثر من نخدموا squat، وهذه هي التقاليد العزلوكيه، فهمت؟ تكون certified عزلوكي لازمك تبنشي اكثر من سكواتي، ما تستنيش علاش. عندنا نخدموا legs، hamstrings و quads، اما راهو ال calves يتخدموا كان بال chest، فهمت؟ كي تخدم حاجات بريسات تخدمش calves خاطر ال calves ما يكبروش. تخدم dumbbell press، تخدم bench press، هيك تكبر ال calves نتاعك. نوريك كرايه. وريني كرايك نتاعك. نوريك كرايه. كراين شنو عشوائي؟ نوريك ال pump يرحم بوك. صلي على النبي، هذه صلي على النبي. ال PR نتاعو، ال PR نتاعو يخدم بيه biceps. فاتلك معكم البلاد، هذه هي ال PR attempt ساعة. يلا نذيرو autistique يبرفورمي لنا في squat. ايه بابا، ايه بابا، ولاد squat ماهيش ميزان، squat technique، forme و intensité. فايلي لازمك تفايلي. ولاد no excuse، مهما يكون الطقس باهي خايب، مهما تكون الظروف لازمك ديما موجود. اصلا الساقين ما تحقروش، راهو muscle بالحق. هو صحيح انا نفدلكو ولك skip leg وندري شنو، اما راهو الساقين ما تحقروش، تطلع برشا تستوستيرون ولازم ديما balance في بدنك، مش بدنك الفوقاني يبدا مسكل وساقيك تبدا جويده. عندنا برشا منها ال culture هذه في تونس وحاجه غلطه وماهيش حاجة باهيه. فدلكو باهي ايه، اما اكثر من تفديك يولي غلط ويولي تخلص. هاي بري. طريف لشبابي تقصف في جرة ال exercice هذايا، سيد مازال يرزق. Pussies يخدموا ال exercice هذيا. بالله اي طفله تقول الحباله هو اصعب شعور نجم تحسه، قص بالله ما تعرفش ال exercice هذا، donc تنجمش تحكي، ما تنجمش تحكي، désolé. اسمعني، مانيش sexiste، مانيش misogyniste ومانيش sexiste. ربي اللي يقول لي عندك chicken legs، تفرج تفرج الساق يا تفرج ويدي كبير، تفرج. هي بالطبيعة لازم يدك تكون اكبر من ساقك، ساقك لازم تكون. Chicken legs. هاو l'avant-bras 35 سنتي، تفرج الساق. نداء استغاثة، نذير autistique يحب يروح. اخر مرة شيخ مستقيم. Noted. بربي يسبوه في الكومنتات بربي. Pussy pussy. الارنب لا امه اسمحيني راح العب ماما عملت فيه الحياة. Exercice gay لازم تلعب حياتك. بالعكس موش gay، straight على الاخر. ياسر straight. والله. Position تاعو parfait. ولاد النبي وصانا بالسترة، استروا رواحكم، فهمت؟ نذير انسان متدين. سترة باهية راه. سنة السترة راه. تمشيش تقول واش بينا نبلطوا في الاكزرسات ولا الاكسسوارات. رانا بشو بالنسبة لي يعني نهار الساقين squat. خدمنا squat بالباهي يزي فيه البركة. هذوما اكزرسات gay شوية برجولية، وساقي 80 سنتي باش نكبر فيها أكثر من هكا، سامحني. حاجتي باش تقوى هكا. خندق ماريانا. شو اسمه كل الخندق اللي بين البرتغال والمغرب، شو اسمه هنا. You are my enemy. دروج is my enemy. بسم الله على ولد عمي نذير autistique. نذير نذير نذير، ثم big black booty latina بعد دروج هذا، استنى فيك.